رحمان آهين، تون رحيم آهين، تون ڪريم آهين، تون ستار آهين، تون غفار آهين، تون اسان سڀني جون خطائون معاف ڪرڻ وارو اسان جو عظيم خدا آهين. تون اسان سڀني جو حامي و ناصر آهين. تون اسان سڀني جو سميع البصير آهين. تون اسان سڀني جو خالق اڪبر آهين. بيشڪ تون ئي اسان جو پيدا ڪندڙ آهين، تو کان سواء ٻيو ڪو به اسان جو پيدا ڪندڙ نه آهي. تون اسان سڀني جو مالڪ ۽ واحد هڪ الله آهين. تنهنجو ڪو به مٽ شريڪ نه آهي، تون لا شريڪ آهين، تنهنجو ڪو به ثاني نه آهي، تون بي مثل بي مثال هڪ الله آهين. اي منهنجا مالڪ، هي خالي هٿڙا کڻي تنهنجي بارگاهه ۾ ويٺا آهيون. اسان توکان گهري نٿا ڄاڻون، پر تون پنهنجي وحدانيت ۽ وڏائي جي صدقي اي منهنجا مالڪ تون اسان جون دعائون قبول فرما. اي منهنجا مالڪ هي حالات تمام تنگ آهن، پنهنجي ڪرم سان هن حالات کي آسان فرما. درد وارن جا درد لاهه، مرد وارن جا مرض لاهه، قرض وارن جا قرض لاهه. جيڪي بيمار بستري تي پيا آهن انهن کي تندرستي ۽ شفا عطا فرما. اي منهنجا مالڪ اسان جي خير خيراتون ڪيون ٿا، نمازون، عبادتون، قربانيون، عيدون، يا الله سائين اسان جون قبول فرما. اي منهنجا مالڪ اسان جا صغيرا ڪبيرا گناهه معاف ڪر. اسان خطاگار آهيون، گناهگار آهيون، اي منهنجا مالڪ تون اسان جون خطائون بخش ڪر. تون اسان جون اهي خطائون بخش ڪر جيڪي اسان کان ڄاڻ ۽ اڻ ڄاڻ ۾ ٿيون وڃن. اي خير الرازقين اسان کي حق حلال جي روزي عطا ڪر، اسان جي رزق ۽ روزي ۾ برڪت ڏي، ان کي وسيع ۽ ڪشادو ڪر. اي هر دو جهان جا مالڪ اسان جي ملڪ پاڪستان جو تون خير ڪر، ان کي شاد آباد مالا مال ڪر. اي خداء مهربان اسان مسلمانن ۾ جيڪي جهيڙا فساد تنازعا وسواسي سوچون انهن سڀني کان اسان کي پناهه ۾ رک. اي منهنجا مالڪ اسان آڙي پاڙي پتيوارن ۾ محبت ايڪو اتحاد ڀائيچارو قائم ڪر. هي نبي هي پيغمبر، هي نبي هي پيغمبر، غوث قطب قلندر ابدال ڪونين ثقلين هي سڀ تنهنجا پيارا ٻانها آهن. اي منهنجا مالڪ انهن پيارن ٻانهن جي صدقي اسان جون دعائون قبول فرماء. اي منهنجا مالڪ جڏهن به ڏجان قارون جي خزاني مان نه ڏجان غني جي خزاني مان ڏجان. اسان گهري نٿا ڄاڻون تون ڏئي ڄاڻين ٿو. اي منهنجا مالڪ هي قيافو هي اکيون بي منتظر آهن انهن کي منتظر ڪرڻ فرما. اي منهنجا مالڪ اسان سڀني مسلمانن کي مڪي ۽ مديني جي زيارت نصيب فرما. اي منهنجا مالڪ بيت الله جي طواف نصيب فرما. يا رب العالمين نبي ڪريم صلي الله عليه وسلم جي روضي ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جو ديدار نصيب فرما. باب جبرائيل عليه السلام کان وٺي باب جنت البقيع تائين رسول ڪريم صلي الله عليه وسلم تي درود ۽ سلام نصيب فرما. اي منهنجا مالڪ، اي منهنجا مالڪ روز محشر ۾ يا مٺڙي مدني واري جي ميڙاڪي ۾ گهراجان. اي منهنجا مالڪ روز محشر ۾ مٺڙي مدني واري جي ميڙاڪي ۾ وڌ مان وڌ ويجهي مان ويجهو يا الله سائين اسان کي مٺڙي محمد جي زيارت نصيب فرماء. اي منهنجا مالڪ نبي ڪريم صلي الله عليه وسلم جي صدقي هن مسجد سڳوري کي آباد فرماء. اي منهنجا مالڪ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي صدقي مسجد کي آباد ڪرڻ وارن کي آباد فرماء. اي منهنجا مالڪ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي صدقي منهنجي مامي ۽ ڀڻيجي جي بخشش فرماء. ان سان گڏ اسان جي پنهنجي مٽ مائٽ جيڪي عزيز آڙي پاڙي وارا گذاري ويا آهن سڀني جي بخشش فرماء. اي منهنجا مالڪ نبي ڪريم صلي الله عليه وسلم صدقي هن درگاهه شريف ۽ فقير کي آباد فرماء. هن جي اولاد سنگت کي آباد فرماء. روضي ڌڻي رڱيا ڪوڻي ڪيائين ڪڍوڙ. لکين لال ابدال ٿيا جانب سندي جوڙ. کاهوڙي کوڙ اتي ئي ٿيا اعجاز چوي. سيوا ڪر تي سمونڊ جي جت جر وهي ٿو جال. سوين وهن سمونڊ ۾ ماڻڪ موتي لال. جي ماسو گهرجي مال پوڄارا پوري ڪري. ساهڙ جا سينگار اڻ لکيا اڳي ئي هيا. نڪي ڪن فيڪون هئي نڪي ٻي پچار. مهدي ڪنا مهد هئي توڏي جي تنوار. محبت ساڻ نهار لايائين لال لطيف چوي. ڪنڌي جهليو ڪانء عاشق اڀيون آهون ڪري. تو ڪيئن سهڻي ٻوڙي ٻيلي منهنجي ٻانهن. درياهه توتي دانهن مان ڏيندس ڏينهن قيام جي. ڪنڌي اڀيون ڪيتريون ساهڙ ساهڙ ڪن. ڪني سانگو ساهه جو ڪي ڌوڄس ڪيو گهڙن. ساهڙ سندو تن گاگهائي نيڻ. ڪر گل ڪوچ ڪن گهڻا جت جر واڳون جيائين. پاڻ اڇلي آب ۾ وه سر وڌائين. لهريون لنگهائين لطف ساڻ لطيف چيو. ملڪ الموت ميهار کي منهنجا ساري ڏج سلام. سهڻي ٻڏي وئي سير ۾ جسا ڪاري ٿي قيام. جنهن ڪيا اچڻ جا انجام سا ٻاجهاري وٽ گهوريو وڃي. ملڪ الموت ميهار کي منهنجي کلي چئج خبر. ڪنڍين ڀر منهنجو گهوٽ کڻائج گهر. ڪوڙا ڏيو قبر کي پوء اگهيون وٽن اوڳر. او ميار توتان مهر لهي وڃي لطيف. هئي طالب حق جي. هئي طالب حق جي توڏي لاڪون توڙ، نه ملاح نه مکڙي نڪي ٻڌان نوڙ، پاڻي پني ٻوڙ سهڻي ليکي سير کي. ڪچي ڪٽ نه جهليو ڀيلو سهي نه ڀر، هٿين پيرين آڱرين ٻانهن ڇڏيو ٻر، آ ساهڙ سگهو ور ٿيس منهن ميراڻو. داشت دم درياهه ۾ جتي ڪڙڪو ڪن ڪري، توڏي تاڪن وچ ۾ مٿان وير وري، آ ساهڙ منهنجا سپرين پتا پير ڀري، هادي هٿ ڌري اونهي مان اڪاري. داشت دم درياهه ۾ جتي جايون جانارن، نڪي سنڌ سير جو مپ نه ملاحن، درندا اڄ درياهه ۾ وانڪا ڪيو ورن، پرزو ئي پيدا نه ٿئي تن ٿڌو منجهان تن، ڪو جو قهر ڪنن ۾ سي ويا ڪين ورن، اتي اڻ تارن ساڙ ٿي ويندو. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلم تسليما سبحان ذي الملڪ والملڪوت سبحان ذي العزت والعظمت والهيبت والقدرت والجبروت سبحان ذي الحي الذي لا ينام ويموت سبح قدوس ربنا رب الملائكة والروح اللهم اجر منا يا مجير يا مجير يا مجير اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم اياك نعبد ونسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق صدق الله العلي العظيم. شڪر الحمدلله.